لائيٽون سڀ ٻاري ڇڏ. سڀ ٻاري ڇڏ. لائيٽون بند ٿو ڪري نه ته خراب ڪئي مان. لائيٽون بند ڪري وري در بند ڪر. لائيٽون بند ڪري وري در بند ڪندو. ماشاءالله. ماشاءالله جي سائين. هي اسان جو ڀائي سڌير احمد بروهي صاحب آهي. الله هن کي جزائي خير ڏي جيڪو سعودي ۾ رهندو آهي جدي مان پنهنجي سنڌي ڀائرن کي پاڪستانين کي ياد ڪندو آهي. ماشاءالله اڄ اسان سڌير بروهي سان سودو ٿا ڪيون سائين ۽ صاحب نه سڌير بروهي مان کي بروهي سيکاري مان هن کي سنڌي ٿو پڪي ڪرايان. ٻڌو سائين سڌير سان اڄ اهو سودو ٿا ڪيون. مان هن کي سنڌي پڪي ڪرايان ۽ هي مون کي بروهڪي پڪي ڪرائي. ڇو ته بروهڪي ٻوليء جو هڪڙو لفظ پڪو ڪرڻو آهي سڄي ٻولي اچي وئي. ڪهڙو لفظ؟ اهو ٽي. پورا ٽي، خلق ٽي، موبائل ٽي، قبر ٽي، دوزخ ٽي، جنت ٽي. اهو سو مان چوڻ وارو هوم ته توهان جا جيڪي گذريل ٻه ٽي بيان آهن نه اهي ڏسڻ کان پوء مون کي بروهڪي توهان کان سکڻي پوندي. جاڳو مان دعا ٿو ڪيان توکان سڀ بيماريون ڇڏي وينديون. جي بيماري کي ڇڏيو مان ٽين شادي ڪيم جو ان کان مٿي ڪهڙي بيماري. شگر ۽ بلڊ پريشر ته اڳ ئي اٿئي بي پي به لڳي. سائين سڌير صاحب رڪويسٽ ڪئي آ ته لطيف ٻڌايو. ها سائين لطيف ٻڌايو. الله ڀٽائي ٿو چئي پنيان در نه پن. صحيح. متان پن تي پوري نه پوئي. اهو در پن جيڪو ڏئي نه پچائي. سبحان الله. اهو ڪهڙو در آ؟ اهو رب جو در آ. قل هو الله احد الله الصمد آهي به اڪيلو آهي به بي پرواهه. لطيف چيو تون سائين تون سبحان توکي چارو ناهي چوڻ جو وسندڙ شهر ويران ڪرين وسائين واهڻ ڪنهن کي دام نه ڏي دمڙي ڪنهن کي مايا بخشي مڻ، ڪنهن کي ٻيڪل بخشي ٻڪريء جي، ڪنهن کي ڌڻي پيو بخشي ڌڻ، ڪنهن کي پالي سک پالڪن ۾، ڪنهن کان پيهائي پاڻ، پر تولائون تاڻ ٿا ڏڪن لڱ لطيف جا. آهي به اڪيلو، آهي به بي پرواهه. قرآن جو پهريون سبق الله جو تعارف آ، الحمدلله رب العالمين، پنهنجا پالي، پراوا پالي، سڄڻ پالي، دشمن پالي، مسلمان ته مالي، پر سڄي دنيا جا ديوان پيو پالي. جيڪو مڃيس نه ٿو انهن جي به روزي بند نه ٿو ڪري. ڏمرجي ته ٻجي، جي پرچي ته پاٽ ڀري ڏي. ايڏو ڪريم الله. وري ان رب جو در اسان کي ڪنهن ڏيکاريو؟ مديني واري سائين. ڪعبي ۾ 360 بت پيا پر اسان جي نبيء ڇا چيو؟ قل هو الله احد، رب اڪيلو الله. ڀٽائي ڇا ٿو چئي؟ بنا حب حبيب جي بندگي بيڪار. چئي ٿو محمد جي محبت کان سوا ڪا عبادت قبول ناهي، بنا حب حبيب جي بندگي بيڪار، يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار، تنهن مان بهشت ئي بيزار، جنهن جو عشق ناهي عربيء سان. پڙهيون پڙهي جان سڀ ڪنهن سور جو، ميم رکجانء من ۾، ميم کان مراد آ مٺو محمد، مديني وارو سائين، جنهن ڄمڻ سان سر سجدي ۾ رکي آڱر جو اشارو مٿي ڪيو، سجدو ان رب جو حق آ. ميم رکجان من ۾ پر الف تنهن اڳيان، پهريون نمبر رب جو اٿئي، متان نمبر مٽائين، ڇو ته ملن جو جهيڙو حلوي تي آ، ملن جو جهيڙو دين تي ناهي. دين ته واضح آ ته پهريون نمبر رب جو آ. هائي! ڀٽائي ڇا ٿو چئي؟ پڙهيو پڙهي جا سڀ ڪين سور جو ميم رکجا من ۾، پر الف تنهن اڳيان چتا چور جا اها لات لطيف چئبي. سبحان الله سبحان الله. ٻيو دعائون الحمدلله. طبيعت خوش آهي. توهان هاڻي طبيعت توهان خوش ڪري ڇڏيو، اڳ ۾ نه هو. مون ڪهڙي دوا ڏني توکي؟ هن کان مٿي ڪهڙي دوا؟ ايمان ته ٿو ٿئي نه. ايمان روح اصل شيء آهي روح. رب جو ڪرنٽ روح آهي. يسألونڪ عن الروح. روح خوش آهي نه. سڄو مان ميرا جسم ميرا مرضي تنهنجي جسم ۾ آهي ڇا؟ تنهنجو جسم اڳيان پويان ڦاٽو پيو آهي. ڪم جو آهي روح. روح وڏي شيء آهي نه. ماڻهو جو مري ويندو آهي سڄو هتي پيو هوندو آهي روح نڪري ويندو آهي نه ڇو روئندا او بابو ڪاڏي ويو پڻهين اهو پيو آهي پر اسان جو تعلق هيو روح سان روح ويو هليو رب ڏي. باقي هن کي تڙ ڏيو، ملئي کي وٺي اچو، جنازو پڙهو هڻو ته قبر ۾ مٽيء کي مٽيء ۾ ملايو. هن مان قيمتي شيء ته نڪري وئي. کير مان مکڻ نڪري ويو ته لسي آ، لسيء جو ريٽ ئي ڪونهي ڪو. هي هروڀرو 30 رپيا گلاس ڪيون ويٺو. بابا سڌير کي منهنجي کاتي ۾ مائو کارايو. مائو ڪيئن هو؟ هي چپ ڪري ته دنن جي وٺ. هن مائو هن جو مائو طوهرن تي هلائجي نه نڪاح تي نه طوهر تي ڇوڪري جو طوهر ٿيندو نه پوڙها چوندا جهاز ڏس مٿي جهاز ڏيکاري هيٺون جهاز جو پر ڪڍي. واهه سائين واهه. سائين عورتن جي مڪر تي به آخري بيان ۾ ڏاڍو ڳالهه ٻڌائين ته ۾ تيڏي گهر اچ ڪهڙا سک ڏٺا. هي اسان 17 ٻار ڄڻيا ٿي اڃا سک مڙس ڪمائي ڪمائي جنجال ٿي ويا. واهه سائين واهه. سڌير بروهي هي اڄ ڪو سنڌي ٻوليء جو آپريشن ٿيو آهي. منهنجو اچي پيو پاڪستان. مون کي بروهي پڪو ڪرائي. نه نه پڪو انشاء الله ٿي ويندو تان جو بيانن ۾. ها منهنجو ٽيوشن ته ڏي ني. بابا اسان ته توهان کان سکون ٿا بروهي هوندي به توهان کان ته سکون. هو چئو ٿا نه جڏهن ڇور ورڪت ڪندو آهي چوندو آهي ڪنا انتس. ڪنا انتس. جڏهن ايف I R ڪٽيندا چوندا ڪنا ئي لبي. ڪنا واه سي واه واه سي واه واه سي واه. وري چوندا برڪنا سي برڪنا علم نه وري ڪوچ تي لکندا علم ڪوچ ڀاء چڙهيو ته ڊبل ڪرايو. واه سي واه واه سي واه. بس ڪر بابا بس ڪر بس ڪر گاڏي مضبوط.